بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأولين والآخرين، سيدنا محمد وعلى آله ومن اهتدى بهديه إلى يوم الدين، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. موتي موتواني سه ربي قدايا بخا خلقه بشاني بدا أكفيت قبدا نقرزف تجندا قدري والأدام أكفيت قبدا تقدف تجندا قدري والأدام موتي موتواني سه ربي قدايا بخا خلقه بشاني بدا أكفيت قبدا نقرزف تجندا قدري والأدام أكفيت قبدا تقدف تجندا قدري والأدام. يا ربي يا ربي يا ربي يا موتي شو ممتن شرمت وتكنماتي يا غرق قلجان أمري دنياتي هركما قجرتي أمري وهنداتي نكجني إنسيران قبض لفاتي تهي جنان أمري نندين متاتي إيه والله دوغا وهنغا خنجة جهقاتي مال سراء الرفتي مال واسي إداتي دعفني مخلوقا وهنغا جني إنسيداتي نسيت مني نتي نوتي شاهدا أكفيت قبدا نقرزفت جندا قدره والأدام أكفيت قبدا نقرزفت جندا قدره والأدام. حركما خجرت أمري وهنداتو وما تتكلي وانغرغار صفتو ونكجني إنسي دردبتني فتو لابتو في جبدو لي نغرغاران جتو نبيت هنده واسران دوختو هنده وباتتي دوختو ملتو نسيتو هركا كبان واسدران كتو وهما هند زيتو بيتك قدا أكفيت قبدا نقرزفت جنداي قدره والأدام. يا ربي رب ما وهنغا خست يا مني وانجرو سمالي خشري خنقمني هنقان قبر ما هنسوما قفا جنة سمالي خبيرا وهنغا قيامة مني إفي في اللي جنة نمت اللي همني مخلوق ندراري هما كان فيني خنوتنا تكان وهنغا نقسني وني لك الحمد ربي تنسين وخني ونمني ما لك وهنغا دندهم بتني قعد قدا باركني غمني غمدا أكفيت قبدا نقرزفت جندا قدره والأدام. فارون كيتي ربي نخن اسلام ما شكري تقل جنا قلقل غنما ايقل جاء لله يسا نرادما لكا ومن دموكو وهي تقولما خنان تربي خون ترنتي هما اسلام ما نرام بان جاهل ما وانا ما فرزا جرو علمنا ما خجبا في لغانا دانو بكما إسلام ما تدان باسنا ما هما نوخن نعما وهن درقدا أكفيت قبدا نقرزفت جندا قدره والأدام. نوتي مسلما ربي أمنا ربي انتوكو محمد ارقا جنة هند همتو تلتو وهنكو إسراء غنا ربي بريه سيسوبونا غنا دين دين هند جالو إسلام ما قبنا خانقو ربي أبا فدم كنا إسان حقا في بان قتل دبابنا خنو وني أوما هند جالون تنا آيتنا قبجون تنيا علامنا آخرتي إسكنا تينار كنا من دا أكفيت قبدا نقرزفت جنداي قدري والأدام. دين إسلام نو خنو وجالن رب الرام يا ربي فارون كتي جنة جرا ديني كابو ملكي دنيا آخرة فايدة غندا لجون تبرو في الرا Isatti gammannaa nuti waa hundarraa eenyuuf kenne Rabbiin meeqa kanaa carraa tanaaf halkanii fi guyyaa isa shakkarraa. Wallaalaa fi dura waa meeqa gabbarraa islaamummaa dhufe hunda buuse nurraa dhiifne hunda birraa waan shirkii fi bidaa akka feetu qabdaa nu garsiifte jundaa qadurii wal addaa. Mootii mootowwanii sihi Rabbii guddaa yaa beekaa kalaqe bishaanii ibiddaa akka feetu qabdaa nu garsiifte jundaa qadurii wal addaa. Akka feetu qabdaatti gadhiifte jundaa qadurii wal addaa. Mootii mootowwanii sihi Rabbii guddaa yaa beekaa kalaqe bishaanii ibiddaa akka feetu qabdaa nu garsiifte jundaa qadurii wal addaa. Akka feetu qabdaatti gadhiifte jundaa qadurii wal addaa. Rabbitti amanuu godha islaamummaanii waaqa biraati miti Rabbiin suni isuma isinuu beeytan san duraanii muslima si godhaan isatti amanuuni. Muslimtoota jechuun nu taasise kuni qayyaabamuun namu hujuma isaatiin akkuma ustaaza jennu barsiisaanii. Hojiidhaan moggaasaa dhamuu maqaa isaanii mu'mintoota jechuun godhaa fi kaafiraanii. Isatti amannaanii harkanne goota guddaa akka feetu qabdaa haa nu garsiifte jundaa qadurii wal addaa. Akka feetu qabdaa nu garsiifte jundii qadurii wal addaa. Muslimtoota jechuun kun maqaan faaruuti namarraan harkanne tana kadhanneeti hojiidhaan yaabamne Rabbitti amanneeti akkuma kaan kafreen kufri yaamametti kan Rabbitti amanee kan kafre Rabbitti namuu waan dalageen yaamame akkasitti asitti magaalaan kunodda bitatti. Lubbuun amanuu diddarra Rabbitti arra diddee uzrii walumaan himatti mee nama biraati moo'eef komatti booda akka feetu qabdaa haa nu garsiifte jundaa qadurii wal addaa.